بۇ يەر نېمىدېگەن چىرايلىق، ھە؟ شۇنداق، قىزىم، بۇ يەرلەر بەكمۇ چىرايلىقكەن. بۇنداق گۈزەل جايلارنى كۆرگەندە، ماشائاللا دەيمىز، قىزىم. ماشائاللا، چەكسىز كۈچ-قۇدرەت پەقەتلا ئاللا تائالادا مەۋجۇت. ئاللا مۇبارەك قىلسۇن دېگەنلىكتۇر. بوۋا، ھەر قېتىم گۈزەل يەرلەرنى كۆرگەندە مۇشۇنداق دەمدۇق؟ ئەھۋالىمىز ياخشى ۋە كۆڭلىمىز خوش بولغان ۋاقىتلاردا ئاللاھقا شۈكۈر قىلىپ، ئۇنى زىكىر قىلىشىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھنىڭ نېمەتلىرىنى كۆرگىنىمىزدە شۇنداق دېيىشىمىزنى بۇيرۇغان. بۇنىڭ بىلەن ئاللاھتىن تېخىمۇ كۆپ نېمەت تەلەپ قىلغان بولىمىز. ئەمىسە بۇنى ھەر قانداق ۋاقىتتا دېسەك بولىدىكەن-دە؟ شۇنداق، قىزىم. بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ھەققىدە يەنە سۆزلەپ بەرسىڭىزچۇ، بوۋا؟ ماقۇلمۇ، بوۋا؟ ماقۇل دەڭچۇ. ماقۇل، بالىلىرىم. ئۇنداقتا تىنچ بىر يەرنى تېپىپ ئولتۇرۇپ، سىلەرگە سۆزلەپ بېرەي. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئۆتكەن قېتىمدا سۆزلەپ نەگە كەلگەن ئىدۇق؟ ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چوڭ دادىسى بىر ئوغۇلنى قۇربانلىق قىلماقچى بولغان ئىدى. ئاللا 10 ئوغۇل پەرزەنت بەرسە، بىر ئوغۇلنى كەبىنىڭ ئالدىدا قۇربانلىق قىلماقچى بولغان دېگەن يېرىگە كەلگەن ئىدۇق. شۇنداق، ئەپۇ سورىغىن. قانداق ئەپۇ سورايمەن؟ بۇ ئىشتا ساڭا ياردەم قىلالمايمەن، ئەمما ساڭا ياردەم قىلالايدىغان بىرسىنى بىلىمەن. ئۇ كىشى كىم بولىدۇ؟ ھىجاز رايونىدا بىر راھىبە بار. ئۇ نۇرغۇن نەرسىلەرنى بىلىدۇ. بەلكىم بۇ ھەقتە سېنى بىرەر ئۇچۇر بىلەن تەمىنلىشى مۇمكىن. مېنىڭچە، سەن ئۇ راھىبەنى ئىزدەپ بارغىن. ئەگەر ئۇ قۇربانلىق قىلىۋەرگىن دېسە، قۇربانلىق قىلارسەن. ئەگەر ئۇ باشقا گەپ قىلسا. ئابدۇلمۇتەللىپ ئوغلىنى قۇربانلىق قىلىشقا ئالاقىدار بىرەر بېشارەتكە ئېرىشەرمەن دېگەن مەقسەتتە، ھىجاز رايونىدىكى ھېلىقى راھىبەنىڭ يېنىغا بېرىش ئۈچۈن ئۇزۇن چۆلنى كېسىپ ئۆتۈپتۇ. راھىبە ئابدۇلمۇتەللىپكە مۇنداق تەكلىپ بېرىپتۇ: ئابدۇللاھنىڭ ئىسمىنى ۋە 10 تۆگىنىڭ ئىسمىنى يازغىن-دە، بۇ ئىككى قەغەزنى چەك قۇتىسى ئىچىگە سالغىن. قۇتى ئىچىدىن تۆگىنىڭ ئىسمى يېزىلغان چەك چىققۇچە، ھەر قېتىمدا بىر تۆگىگە 10 تۆگىنى قوشۇپ كۆپەيتكىن. دەرۋەقە، بۇ تەكلىپنى ئابدۇلمۇتەللىپ قوبۇل قىلىپ، مەككىگە قايتىپتۇ. ئابدۇللا. 10 تۆگە قوشۇلسۇن. يەنە ئابدۇللا. ھە، يەنە 10 تۆگە قوشۇڭلار. ئابدۇللا. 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 قوشۇلۇپ 90 تۆگىگە بېرىپ بولدى. 1000 تۆگە بولسىمۇ مەيلى، تەڭرىم رازى بولغۇچە كۆپەيتىشنى توختاتمايمەن. چەكنى يەنە بىر قېتىم تاشلىساڭچۇ؟ سېنى تەبرىكلەيمەن، ئابدۇلمۇتەللىپ. بۇ قېتىم راستتىنلا تۆگە چىقتى. ئەجەب ياخشى بولدى. ئەمدى ئوغلۇڭنى قۇربانلىق قىلمايدىغان بولدۇڭ. ئاللاھقا مىڭ شۈكرى، ئەرەبلەر ۋە مەككىلىكلەر گۇۋاھ بولۇڭلاركى، 100 تۆگىنى قۇربانلىق قىلىپ، ئۇنىڭ گۆشىنى پېقىر-پۇقرا، جان-جانىۋارلارغا يېگۈزىمەن. ئابدۇللا ئۆلۈمدىن قۇتۇلۇپ قاپتۇ. مۇبارەك بولسۇن. ھەي ئابدۇلمۇتەللىپ، ئاللا ئوغلۇڭنى سالامەت قىلغاي، ياراملىق ئەۋلاد قىلغاي. رەھمەت. ئاللا سېنىمۇ ۋە ئائىلەڭنىمۇ ئۆز پاناھىدا ساقلىغاي. ئەي مەككىنىڭ چوڭى ئابدۇلمۇتەللىپ، ئوغلۇڭنى قۇربانلىق قىلىشقا باغرىڭ قانداقمۇ چىدىدى؟ ئويلىمىغان يەردىن شۇنداق توغرا كېلىپ قالدى. ئىنسان خاتالىقتىن خالىي ئەمەس. توغرا دەيسەن. ئىنسان بەزى ۋاقىتلاردا ئويلىمىغان خاتالىقلارنى بىلىپ-بىلمەي سادىر قىلىپ قويىدۇ. ئابدۇللانىڭ بۇرۇتى خەت تارتىپ، چوپچوڭلا يىگىت بوپ قاپتۇ. ئەمدى ئۇنىڭ تويىنى قىلىپ، سەنمۇ نەۋرە كۆرگىن. توغرا دېدىڭ. مەنمۇ ياخشى بىر كېلىن ئىزدەۋاتىمەن. ئوغلۇمغا مەككىدىكى ئەڭ ئېسىل ئائىلىنىڭ قىزىنى ئېلىپ بېرىمەن. سېنىڭ تەلىپىڭگە ئۇيغۇن بىر ئائىلە بار. ئۇلارمۇ مەككىنىڭ ئېسىل ئائىلىلىرىدىن بىرى. ئەمما سەن بۇنى مۇۋاپىق كۆرەرسەنمۇ بىلمەيمەن. قايسى ئائىلىنى دەۋاتىسەنكىن؟ ئاۋۋال دەپ باقمامسەن؟ زۆھرە جەمەتىنىڭ كاتتىبېشى. ۋەھىب ئىبنى ئابدۇمەنافنى دەۋاتامسەن؟ دەل ئۆزى شۇ. مەككىدىكى يۈز ئابرۇيلۇق ئېسىل ئائىلىلەردىن بىرى. نەسەب جەھەتتىنمۇ سىلەرگە ماس كېلىدۇ. بىلىشىمچە، ئۇنىڭ قىزى يوققۇ دەيمەن. مەككىلىكلەر بەك بىلىپ كەتمەيدۇ. بىزنىڭ ئۆيدىكىلەردىن ئاڭلىشىمچە، ۋەھبىنىڭ بىر قىزى بار ئىكەن. قىز كىچىكىدىن باشلاپ تاغىسىنىڭ يېنىدا تۇرۇۋېتىپتۇ. ئۇ بەك چىرايلىق، ئەدەپ-ئەخلاقلىق، ھايالىق قىز بولۇپ ئۆسۈپ يېتىلىپتۇ. مېنىڭچىمۇ بۇ قىز ئابدۇللاھقا ئەڭ ياخشى لايىق بولغۇدەك. ۋەھىبنىڭ نەسەبى، يۈز-ئابرۇيى ھەممەيلەنگە مەلۇم. ئېيتقىنىڭلاردەك بولسا، مېنىڭچىمۇ ئۇ قىز ئەڭ ياخشى نامزاتتەك قىلىدۇ. مەن ئەتە ۋەھبىنىڭ يېنىغا بېرىپ، ئۇنىڭ قىزىنى سوراي. مەشقاۋۇل! خوش، ئالىيلىرى. شەھەر قوۋۇقىدىن چىقىپ كېتىۋاتقان كارۋان قەيەرگە ماڭغان كارۋان؟ ئۇلارنى ئىلگىرى ھېچ كۆرمىدىمغۇ؟ ئالىيلىرى، مەلۇم بولغايكى، ئۇلار مەككىگە كېتىۋاتقان يەمەنلىك ئەرەبلەر. ئۇلار ھەر يىلى مەككىگە بېرىپ قۇربانلىق قىلىپ قايتىپ كېلىدۇ. مەككىگە بېرىپ قۇربانلىق قىلامدۇ؟ ئۇ قانداق شەھەر؟ ئەجەبا، بۇ ئادەملەر مەككىگە بېرىپ قايتقۇچە سەپەرگە بەرداشلىق بېرەلەمدىغاندۇ؟ مۇشۇنچىۋالا ئادەمنى ئۆزىگە جەلپ قىلغۇدەك ئۇ مەككە دېگەن جاينىڭ قانداق ئالاھىدىلىكى باركەن؟ مەككە چۆل ئوتتۇرىسىدىكى مۇقەددەس بىر شەھەر بولۇپ، ئۇ يەردە كىشىلەر ئۇلۇغلايدىغان كەبە بار. ھەر يىلى ئۇ جايدا ئەرەبلەرنىڭ ھەممىسى دېگۈدەك تەڭرىسىگە قۇربانلىق قىلىدۇ. ئۇنداقتا كەبە بەك چوڭ جايمۇ نېمە؟ يوقسۇ ئالىيلىرى، ئۇ كونا بىر زىيارەت ئۆيى، ئاددىيلا بىر ئۆيدىن ئىبارەت خالاس. ئۇ ئۆي ئۇزۇن زامانلار ئىلگىرى سېلىنغان ئىكەن. رىۋايەتلەردە ئېيتىلىشىچە، ئىبراھىم پەيغەمبەر بىلەن ئۇنىڭ ئوغلى ئىسمائىل تەرىپىدىن بىنا قىلىنغان بولۇپ، ئىنسانلار ئەقىدىسىنى كۈچەيتىش ئۈچۈن كەبىنى زىيارەت قىلىشقا بۇيرۇلغان ئىكەن. شۇڭا كىشىلەر ھەر يىلى ئوخشاش ۋاقىتتا كەبىنى زىيارەت قىلىدىكەن. بۇ كىشىلەر ئۇ كونا ئاددىي بىر ئۆيگە بېرىپ تاۋاپ قىلىش ئۈچۈن شۇنچە ئۇزۇن يولنى باسىدىكەن، تېخى نۇرغۇنلىغان قۇربانلىقلارنى قىلىدىكەن. ئەجەبا، بۇنىڭ سىرى نېمىدۇ؟ مەشقاۋۇل! لەببەي، ئالىيلىرى. بۇ كىشىلەر قايسى دىنغا ئېتىقاد قىلىدىكەن؟ كىمگە چوقۇنىدىكەن؟ ئالىيلىرى، ئۇلارنىڭ دىنى يوق. ئۇلار تاش، ياغاچتىن ياسالغان بۇتلارغا تازىم قىلىپ، ئۇلارغا چوقۇنىدۇ. دېمەك، ئۇلار بۇ قىممەتلىك مال-مۈلكىنى ئۆزى تاش، ياغاچتىن ياسىۋالغان بۇتلىرىغا ئېلىپ بارىدىكەن-دە. بۇلار بىزنىڭ باشقۇرۇش تەۋەلىكىمىزدىكى كىشىلەر تۇرۇپ، بىزگە باج تۆلىمەيدۇ. ھەممە ئىشتا بىزگە قارشىلىق كۆرسىتىپ، ئىناق ئۆتمەيدۇ. مال-مۈلۈك، قۇربانلىق قاتارلىقلارنى قانداق قىلىپ مەملىكىتىمىز تەۋەسىدە ئېلىپ قالالايمىز؟ ئەگەر بۇ بايلىق مەككىگە كېتىپ قالمىسا، يەمەن دۇنيادىكى ئەڭ باي جايلاردىن بولۇپ قالاتتى. مەنمۇ دۇنيادىكى ئەڭ باي كىشىگە ئايلىناتتىم. ئەمما زادى قانداق قىلساق ئۇلارنى دۆلىتىمىزدە تۇتۇپ قالالايمىز؟ چوقۇم بۇنىڭ ئامالىنى قىلىمەن. كېتىۋاتقانلار قايتۇرۇلسۇن. مەن بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن پادىشاھىمىز نەجاشىنىڭ ھۇزۇرىغا بارماقچىمەن. مەككە چوڭلىرىنىڭ كەلگىنىنى قارشى ئالىمەن. جەمەتىمىز ھەرقايسىلىرىنى ئۆيىمىزدە كۆرگىنىدىن شەرەپ ھېس قىلىدۇ. مەنمۇ سىلەرنى كۆرۈپ ناھايىتى خۇرسەن بولدۇم. رەھمەت، زۆھرە بەگزادىسى. خەيرلىك بىر ئىش ئۈچۈن ھۇزۇرلىرىغا كەلدۇق. بىزنى قۇرۇق قول قايتۇرماسلىقلىرىنى ئۈمىد قىلىمىز. خوش، ئابدۇلمۇتەللىپ، قانداق ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، سىلەر ئۈچۈن قولىمىز كۆكسىمىزدە. سىلەردەك ئەزىز مېھمانلارنى ھەممىمىز قارشى ئالىمىز. قېنى دېسىلە، ئابدۇلمۇتەللىپ، مەندىن نېمە سورايلىكىن؟ ئاللاھ سىلىنى ئۆز پاناھىدا ساقلىسۇن. ئابدۇدداردىن ئاڭلىشىمچە، ئۆزلىرىنىڭ يەسرىبتە تاغىسىنىڭ يېنىدا تۇرۇۋاتقان بىر قىزلىرى بار ئىكەن. پېقىر شۇ قىزلىرىنى ئوغلۇمغا سوراپ كېلىشىم. شۇنداق، ئامىنە ئىسىملىك بىر قىزىم بار. كىچىكىدىن باشلاپ تاغىسىنىڭ يېنىدا تۇرۇۋاتىدۇ. ئەي مەككىنىڭ بەگزادىسى، قىزىمنى كىمگە سوراپ كەلدىم دېدىلە؟ ئوغلۇم ئابدۇللاھقا. ئەگەر جانابلىرى بۇنى قوبۇل كۆرسىلىرى، بۇ ئەرەب ۋە مەككە چوڭلىرى ئۈچۈن كاتتا بىر ئىش بولار ئىدى. دۇرۇس، بۇ راستتىنلا خەيرلىك بىر ئىشكەن. نېمە دەيتتۇق؟ ئۆزلىرى نېمىنى خوپ كۆرسىلىرى شۇ بولسۇن. ھەشقاللا بەگزادەم، كاتتا توي قىلىمىز. ھۇزۇرلىرىغا 50 تۆگە، ئۇنىڭدىن باشقا يەنە نەچچە ئون قوي كالا يەتكۈزۈپ بېرىمىز. مۇبارەك بولسۇن. بەك ياخشى بولدى. ئاللا بۇ ئىشىمىزنى خەيرلىك قىلسۇن. مۇبارەك بولسۇن. كاتتا ئىش بولدى. سىلەرنىمۇ تەبرىكلەيمەن. سىلەرچە توي كۈنىنى بېكىتىۋەتسەك قانداق بولا؟ سىلەر قايسى كۈننى مۇۋاپىق كۆرسەڭلار، شۇ كۈندە بولسۇن. ئۇنداق بولسا توينى ئالدىمىزدىكى رەجەب ئېيىنىڭ بىرىنچى كۈنى قىلايلى. ھە، شۇنداق بولسۇن. ھېكايە تېخى تۈگىمىدى، لېكىن قاراڭلار، قاراڭغۇ چۈشۈپ كېتىپتۇ، بالىلىرىم. بۈگۈن مۇشۇنچىلىك بولسۇن. ئاللا خالىسا، ئەتە داۋاملاشتۇرارمىز.